مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔ سلام علیکم گلیں چاروک و اشکنوکاں۔ مرچی یک رندے پدا ما وتی دیوان ءَ آرتا احساس ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ ملا لیاقت ولی۔ ما مرچی جہد کنیں کہ ہما سنگتاں ڈنا چی پہ ما سوال راہ داتا کہ ما چہ ملا آہاں جست بکنیں۔ ما اے سوالاں ملا چہ جست کنیں، وتی نیمگا ہم ما چیزے سوال جست کنیں۔ و مرچی ما وتی دیوان توکا دگہ چار سنگت ہم دعوت داتا، آ ہم چہ ملا سوال جست کناں۔ مئے دیوان نشتہ جنید پنجگوری، واجہ عارف لال و نعمت اللہ کاشاپی۔ ما وتی مرچی دیوان ءَ گوں شمئے اجازت ءَ بندات کنیں۔ ملا جان، مرچی ما یک رندے پدا ترا وتی اے دیوان تہا وش اتک گوشیں۔ وش نام بات ئے سر۔ ملا جان، درستاں چہ پیسر ما ترا اے جست کنگ لوٹیں کہ تو احساس ویلفیئر آرگنائزیشن کہ ہستیں، شما اے پہ کجام مقصد ءَ ایر کتا؟ اے گپ تو پیسرا جتگ اتاں، بلے دگہ یک سنگتی ءِ جست ایں کہ ملا گیشتر اے بارہ ءَ گپ بجن کہ شمئے اے ادارہ ءِ مول و مراد چی آں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز وشیں جستے۔ چون اش ایں کہ مئے اے ادارہ ءِ مول و مراد، اے مئے ادارہ ءِ جوڑ کنگ ءِ مقصد صرف اور صرف ہما غریب و بزگ، ہما لاچار کہ بیماراں، جی۔ آ وتی علاج ءَ کت نہ کناں۔ تو ما چوناہا اے بنیاد ءَ چہ اے جہد بندات کتا۔ جی۔ اور ہمے بنیاد ءَ الحمدللہ دنیگا تک ما دیما روان ایں۔ ما چہ درستاں پیسر ملا لیاقت ولی ءَ بحرین ءَ وش اتک کنیں اور ما آئی لک منتواراں کہ مرچی اے دیوان ءَ آہت بہر زو اور منتواراں استاد فضل جان کہ تئی کہ تو ہم اے دیوان ٹاہینت۔ ملا جان، منی جست گوں تو ایشیں کہ شما گوشی ما غریب و بزگاں علاج کنیں اور شمئے کار ما دیستگاں دیما باز تعریف، قابل تعریف آں۔ بہرحال بلوچستان توکا یا کہ مکران توکا دگہ دو ہنچیں مرض ما آیاں، منی جند آیاں مرض گوشی ہستاں۔ شما آنی بارے چی کرت کنی؟ یکی وہ بے تعلیمی ہے۔ تعلیم تقریباً 0/0 ہیں۔ اور دومی نشہ ہیں۔ ہنو یک مردمے نشہ بی شما آرا گڑا علاج کنے یا کہ نہ کنے کہ ای بیمار نہ، آری نشہ آماچ، نشہ توکا یک مردمے بیمار نہ بلکہ آ پورے لوگ یا بیمار کنگا۔ آئی واسطہ بلائیں پورے فیملی لوگ پریشان ہیں۔ شما ای نشہ نی واسطہ چی کنگا اور تعلیم شمئے آؤکیں پلان ہست یا نیست؟ چونہ عارف جان شیں کہ ما اگاں یہ دوئیں پڑاں بچاریں، خاص کر تعلیم ہے۔ جیو۔ اور تعلیم حوالہ، تعلیم کو بچار مئے وتی علاقہ اور مئے وتی نمائندہ، مئے وتی ہما سرکار کہ ہما بندوکاں۔ بالکل۔ کہ مارا وہدے کہ شریں اسکول رسی، یک مارا شریں ٹیچر رسی، اور مارا یک شریں، مطلب یک تعلیم ءِ وانگ ءِ یک شریں ماحولے رسیت، تو اے علاقہ توکا تعلیم چوناہا رجحان زیریت۔ اگاں ما بچاریں، شمئے مثالا بدیے، شمئے علاقہ پنجگور ءَ گا، حالانکہ پنجگور ءَ یک شریں وڑیا تعلیم حاصل کنگا۔ اگاں ما تربت ءِ علاقہ بچاریں، تربت ہم شریں وڑیا انی، مطلب تعلیم ءِ حاصل کنگ ءِ بلائیں راہ و در پچ کنگ بیتگاں۔ اور اگاں ما وتی ہما ہلک و میتگاں بچاریں، ما ہلک و میتگاں ٹھیک ہے نا، ہما ہلک و میتگاں بچاریں، چوش کہ مئے مند علاقے وڑے جاگے یا کہ دگہ ہمے کوچگ ہستاں، آ اودا تعلیم ءَ انچو دیمروی نہ کتا، چو کہ نشہ ءَ کتا۔ شر، شما اشی واسطہ چی کوشش کنی کہ یعنی تعلیم دیما بیائے، نشہ ءِ جند بند بہ بی، شما احساس ءِ سنگت اشی واسطہ کوشش کنگا یا ما بہرحال بس بیمار علاج کنی شما؟ عارف جان، گپ اشیں کہ ما ہر چیزا رست نہ کنیں۔ ہاں۔ ٹھیک ہے نا، ما آ سہولت مئے کرا نیستاں اور آ طریقہ کار مئے کرا نیستاں کہ ما تعلیم ءَ ہم کور بکنیں یا کہ ہما مردم کہ نشہ ءِ آماچ آں، آہاں بگریں، علاج بکنیں، یا کہ ہمے بیماراں کہ اللہ نیمگا بیماری اتکا، یا کہ خدا نخواستہ کینسر ایں، گرد ایں، جگر ایں، دگہ کسان و مزنیں بیمار ہستاں، ما اشان بلے درستاں ملا جان، یک منٹ نا۔ جی۔ ہنی منی و تئی علاقہ کوچگی علاقہ ایں۔ بالکل۔ مئے وتی علاقہ ءِ ماسٹر جو ہستاں، آ وتی گونڈواں زوراں، کائیں شہرا، پنجگور ءِ وڑیں یا کہ تربت ءِ وڑیں، وتی چکاں گیشتر تعلیم دیاں۔ اور عام کہ مردم آئی دست رس نہ کن، آئی چک ہمودا یا کہ پسانے یا کہ نشہ آماچ۔ شما یک ہنچیں کارے چیا نہ کنے کہ ہمے کہ ماسٹراں وتی علاقہ ءِ توکا بنندنت تو ہمے گونڈواں بوانیناں شتر نہ تی؟ بی ہما وہدا عارف جان بیت کناں کہ ہما علاقہ ءِ مردم انی ما مند ءِ نندوکاں، مند ءِ ٹیچر ڈیوٹی دیگا نہ ایں، مند ءِ وانگ ءِ ہما تعلیم ءِ نظام ہستیں درہم برہم بیگا، بلے ما ہچ نہ گوشاں۔ ٹھیک ہے نا؟ ہمے ٹیچر بئی رو وتی چکاں دگہ جاگہے وانینی، یا کہ وت نشتہ وتی ہما پرسنل وتی یک کارے کنگا ایں، یا کہ پرائیویٹ وتی جہدے کنگا ایں، بزنس کنگا ایں، ڈیوٹی دئیگا نہ ایں۔ اور ہما اسکول بالکل ہر علاقہ توکا مرچی اگاں ما بچاریں اسکول بستگاں، ٹھیک ہے نا، بلڈنگ تیاراں، بلے اودا ٹیچر نیستاں۔ اور ہمے نمائندہ کہ مئے تعلیم ءَ گوں وابستہ آں، ٹھیک ہے نا، آ تعلیم ءِ ذمہ دار آں، ہما ٹیچر یا کہ ہما مئے نمائندہ، آ ہم اے چیز ءَ توجہ نہ دیاں۔ چاہے آ ٹیچر مطلب اش ایں کہ ڈیوٹی داں یا نہ داں، بازار مردم ہم اے فکر نیستیں اور مئے نمائندہ بھی اے فکر نیستیں۔ ہمے وجہ مئے مرچی ماحول ہمے وڑا، ہمے وڑا ایں۔ گیشتر مئے نوجوان ورنا تعلیم ءَ چہ دیر بیانا اور نشہ ءِ نیمگا گیشتر روانا اور یک کشیں بے روزگاری، بے روزگاری اور یک کشیں نشہ اور یک کشیں بے تعلیمی، یہ مئے وتی ہما جذبہ ایں کہ ما یہ چیزاں توکا وترا نہ برگا ایں، ما چیزے کہ مارا کنگ لوٹے یا ما کنگا نہ ایں، ما وتی ذمہ داریاں پراموش ایں۔ ٹھیک ہے نا؟ ما وتی ذمہ داریاں پراموشاں، بازار مردم وتی ذمہ داریاں پراموشاں، اور علاقہ مردم وتی ذمہ داریاں پراموشاں۔ مئے ہما نمائندہ کہ ما مرتا پارلیمنٹ ءَ سر کتا، آ چہ وتی ہما ذمہ داریاں پراموشیں، گڑا تو ہما جذبہ جند ختم بی۔ ہاں، بالکل۔ تو چاگرد توکا چاگرد توکا ذمہ داریاں بزانت، بزانت۔ اور ایوڑے حالت نہ با۔ باید بزانا، وہدے کہ ما شما ذمہ داریاں زانیں، مئے شما توکا تعلیم بھی کہتے، علم ہم کہتے، ما شما ترقی ہم کت کنیں، اور نشہ بند کنگ شنگ جب تک ہما سرکار ہے، ہما نمائندہ ہستاں، یا کہ ہما سرکار ہے تو تہ مردم ہستاں، ہما علاقے مطلب تحصیلدار بہ بی یا کہ ایس ایچ او بہ بی، آ جب تک گر بند مکنا، منی تی تہ ہچبر بند کنگ نہ بی۔ بالکل، بالکل۔ انی مولا جان، تئی لک منتوار فضل جان، اور مئے وش بختی ایں کہ مولا لیاقت مرچی مئے دیوان ءَ ساڑی ایں۔ مئے ذہن ءَ چیزی سوال ہستے، ما ترا جستش کنیں۔ بلکہ دیر ذہن ءَ بوتگاں، شر تو دفعہ کپتگے۔ بالکل۔ اول وا شما باز جوانیں کارے کنگائے اور چچو سال زمانگیں، بلوچستان ءِ تہا، مکران ءِ تہا اے وڑیں ادارہ نہ بوتا۔ اگاں بوتا، ہما بزاں دیما نیاتکگاں، آ نام توارش نہ بوتا، بس رجسٹر بوتگاں۔ بلے احساس ویلفیئر یا کہ اوست ایں، یعنی شریں وڑی ءَ دیما کار کنگا ایں، مریضاں دست گرگا ایں، ہر ایک وتی وس واک ءَ، یعنی بلوچ قوم ءِ مدد کمک آیاں گون آں گوں۔ نوں منا یک جستے است ملا، انچیں مریض ہستیں شمئے کرا کایاں، مثلاً آئی ءِ علاج یا تو بگو 5 لکھ ایں یا کہ 4 لکھ ایں، شما آئی ءَ ہمینچو زر دئے یا کہ شما وتی وس واک ءَ آئی ءَ یک کسانیں رقمے دئے؟ ایشی اشیں کہ یک مردمے اگاں یک مریضے کئیت مئے دیما، فرض کن یا بقول تئیگا 5 لکھ ایں یا 4 لکھ ایں، تو ما آئی ءَ یبرے کوشش کنیں کہ آئی ءَ لائبہ بچلائینیں۔ ٹھیک ہے، مئے کرا بچار، انچو اماؤنٹ نہیں کہ یک مریضے ما 5 لکھ بدییں، یک مریضے ما 10 لکھ بدییں۔ مطلب چندہ، چندہ ہی کنے۔ ہاں، ما چندہ بنداتے کنے، یک کمپنی چلائینے، سوشل میڈیا۔ یک ما ہما مردم گوشیں، بھئی تو چوکن کہ تئی انچو رقمے بلائیں، تو پرائیویٹ ہاسپٹل ایڈمٹ ہے، ما وہ درست نہ کنے۔ ما وتی ادارہ نیمگا 10,000 یا 20,000 ترا کمک کے دیں۔ باقی تو یک ویڈیو کلپے جوڑ کن، وتی جندے اکاؤنٹا بدے اور وتی نمبرا بدے، ما سوشل کنی، ہمینچو بھی تئی نصیب ترا رسی۔ ٹھیک ہے نا؟ آیا اگاں ما دست گریں گڑا آئی لائبہ ما چلائینے، ما کوشش کنیں کہ ما یہ ہمیں 10 لکھ ایں، اگاں 5 لکھ ایں، چہ سوشل میڈیا جمع بکنیں، آئی علاجا سرجم بکنیں۔ شاباش۔ جی ہاں۔ نوں بلے شمئے دو اوست و احساس آ نوں۔ جی ہاں۔ ما گندگا ایں نا، باز سوشل میڈیا اور آئینی کار دیما پیداک ایں، او احساس سربراہی تو کنگا ہے۔ جی ہاں۔ اوست وفا ایں، دگہ سنگتاں کنگا انتش۔ انچیں مردم بیتا کہ مریض بیتا، اوست کرا شتگاں، مدد تو کمکش لوٹتا، زرش لوٹتا، آئیں چہ مایوس بوتگاں، نداتگے جے تئی کرا اتکگاں، یا کہ تئی کرا چہ مایوس بوتگاں، اودا شتگاں۔ پچہ قوم و بلوچ ایں۔ بالکل۔ درستانی معنی یکے، چاہے پنجگورے بھی یا مندے بھی یا تمپے بھی یا کہ دگہ علاقے ایں۔ شما چوشیں، شمئے کرا مریض چوشیں دیما کپتا، اتکا؟ ایشیں کہ ما یک مردمے دوئیں اداراں مطلب رابطہ کن۔ انی یک مریضے کئیت مارا رابطہ کن، بہرحال ما آئی ءَ جست نہ کنیں کہ بھئی تو پیسرا کیا گوں رابطہ کتا۔ ما آئی ءَ وتی ہما گپ کہ استاں، ہما گپاں جنیں کہ بھئی ترا چی ضرورت ایں، تو کجا علاج کنگا ئے، تو تئی مطلب ڈاکٹر ءَ شتگ ئے، ترا ڈاکٹر چنچو لوٹتا۔ گڑا ما آ ادا مطلب یک اگاں اوستا دست گپتا سوشل کتگی، گڑا ما وتی کمکاں اوستا دیں۔ اچھا، باز ٹھیک ہے نا؟ ما وتی کمک چی آئی ءَ دست گپتا، آئی علاج کنگا ئے۔ اگاں ما مطلب احساس نیمگا یک مریض دست گریں، گڑا اوست اگاں ہر پیسے جمع کن چہ ہمے مریض واسطہ، گڑا آ پدا احساس دنتے۔ ما ہمے پیما وتی مریضاں دیما برانے۔ اچھا ملا، اعظم صالح سنگتے جست کنگے کہ تو وتی گوستگیں دیوان گوشتگ ات کہ ما انسانیت ءِ خدمتا کنیں۔ آ انسان توکا بلوچی بھی شر یا غیر بلوچی بھی شر؟ تو سنگت جست اش انت کہ ہمے شما چندہ کہ چیزے کنے بلوچانی کرا کنے۔ آیا شما اے بلوچ کرا اے اجازت زیرے کہ ما غیر بلوچی مدد و کمک کنگا ایں؟ بہرحال، سوال ہے، وشی سوال ہے۔ اعظم صالح سوال ہے۔ اعظم صالح۔ جی۔ گپ اشیں کہ بچار ما اگاں یہ چیزا بچاریں کہ یک مردمے مارا کمک دئیگا ایں اور ما اشیا یہ جستا نہ کنیں کہ واجہ یہ کمک تو مارا دئیگا ایں۔ بلے چوش کہ مئے کرا بازیں مطلب فیڈ ہستاں۔ ہاں۔ یک کہ ما یہ سرپد بیں کہ بھئی یہ بلوچے، یک کہ سندھی ہے، یک کہ پٹھانی، یک کہ دگہ قومے، یک کہ پنجگور نندوکیں، یک کہ ماشکل نندوکیں، یک کہ گوادر نندوکیں، یہ چیزیں شما نچارے۔ گپ اشیں کہ انسانیت ہما چیزیں کہ ترا یہ چیزاں راہ و راہبند نے۔ انی یک مثالے من ترا دیاں، تو لوگا نشتگے، تئی لوگ دروازہ یکے بٹوکی، بالکل۔ تو دروازہ یکے پچ کن، غریبے، محتاجے، لاچارے اوشتاتا بی کہ منا چیزے بدے۔ منی چک شدیگاں، یک ما بیماراں، وتی علاج کناں۔ بلے تو شے دیما یہ جستا نہ کنے کہ تو یہ قوم چی ہے؟ تو بلوچی ہے، اگن تو پٹھانی ہے۔ یک تو کجا ملک نندوکے؟ بالکل۔ مطلب چی کہ تو یک کارے کنگے، تو اللہ رضا انسانیت دے گے، چون کہ بچا انسانیت دین و مذہب نہیں۔ اگر من ترا یک مثالے بدیاں کہ بنی اسرائیل قوم توکا یک زالبولے بی، ہاں۔ بد کردارے بی، ٹھیک ہے نا؟ آ روگ بی یک جاگے گندی، کچکے بی تنا گپتا، ہاں۔ آئی زبان درتکا۔ آ ہمیں کچکے تن نے وجہ چے آ ہما موزہ وتگا زیری چاتا آپ کشی، آ یہ تنا ختم کا، یہ زندگی رکھی نہیں۔ اور اللہ پاک نیمگا یہ گناہانی معافی اعلان بی۔ بالکل۔ اگاں ما انی من عارف 5000 روپیہ داں کہ بھئی ایشی بلوچانی گم۔ ہاں۔ نعمت اللہ مارا 10000 روپیہ داں، بھئی ایشی صرف پنجگور مردم ہرچ کنگی گا۔ ہاں۔ تو من 10000 روپیہ دے، تو بھئی یہ صرف گوادر مردم ہرچ کنگی۔ یہ ترتیبا ادارہ نہ ہچ وڑی، مطلب ادارہ شت نہ کنن دیما۔ جی۔ مطلب چی کہ تو من 10000 روپیہ دا، من کمک کے دا، یہ ادارہ داتا، ادارہ یہ اختیار ہے کہ ادارہ چون ہرچ کم۔ بالکل۔ کجام جاگہ مناسب ہے، کجام جاگہ ضرورت ہے، ہما جاگہ ادارہ وتی کارا دیما برتگاں۔ کہ مرچی کراچی توکا، ہاں۔ انڈس ہاسپٹل، یا کہ بانٹواں ہاسپٹل چونکہ غریبانی مدد کمک کن، بیت السکون بہ بی، یا کہ دگہ فلاحی ادارہ بہ بن کہ آ ٹرسٹ ہم۔ آیا کجام بلوچ کمک کتگاں؟ مرچی منی تی گوادر مردم ہم علاج کنگا، پنجگور مردم بھی علاج کنگا۔ انڈس توکا میں تقریباً کہ انڈس چار گونڈو ہاں، یک کے گنے گئے، یک کے دیہات گئے، یک کے خضدار گئے اور یک کے دگہ بلے گئے۔ یہ ملیلا بلے نندوکے چار پانچ گونڈو ہاں زیر علاج فری۔ اچھا۔ تو میں بلوچ راجا انڈس ہاسپٹل کدی کمک داتا ہے نا؟ ہاں بھئی۔ احساس علاج کنگا یا ہاں، انڈس فری علاج کنگا ہے۔ بلے اودا سوال مطابق اعظم ہے گا کہ اودا حالانکہ بلوچ کمک دے گا نا۔ بلے آ بگوشے بھئی، یہ بلوچ ہاں۔ مارا بلوچ کمک کنگا نا، لہذا ما انسانیت خدمت کنگا۔ انسانیت بنیاد کار کنگا، میں ادارہ انسانیت بنیاد کار کن، باقی مارا ذات پات، دین و مذہب و قوم ہے، یہ چیزاں ما گوں ہچ وڑے تعلق نہ داریں۔ غریبے، مزدورے، مظلومے، بیمارے، لاچارے، آئیا ما کمک کنیں پہ ثواب۔ یہ مردم مارا پہ ثواب نیتا کمک کنگا۔ کمک کنگا۔ اچھا، سوشل میڈیا یک سوالے زیریں، پدا کائیں سنگتانی نیمگا سوال جست کناں۔ حمل داؤد جست کنگا کہ ماشاءاللہ شما راجی کارانی تہا باز دیمروی کتا و خاص کر مکران توکا شریں وڑیا شما کار کتا و مردم شما باز ستا و تعریف کناں۔ حتیٰ کہ اے حد تک کہ مکران سیاستدان ہم شمارا چہ متاثراں۔ اگاں ہمیں سیاستداناں یکے وتی پارٹی توکا ترا سیٹے بداں، ہوٹا اوشتگ واسطہ تو اوشتے؟ ہاں۔ اوشتے نا، اوشتے۔ زانے چونے نا۔ اے واجہ سوال منی نہیں، حمل داؤد سوال ہیں۔ لفظ سیاست۔ جی ہاں۔ لفظ سیاست لفظی معنی اشیں کہ خدمت۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ وتی چاگردا شریں وڑیا پلگارگ۔ پلگارگ۔ اور ہما خرابی، ہما سلی، ہما کچرا کستاں در کنگ۔ ہاں۔ اور یک شریں سوسائٹی جوڑ کنگ۔ ہاں۔ اور منی حیالاں چا یہ سرکار ہے، مطلب پارلیمنٹ حصہ بیگا چے یا کہ یہ سیٹ ہے، ووٹ ہے، زیرگا چے، یہ کارا کنی ما گوں وتی سنگتاں، گوں ہمیں راج گوں ما کنگا، منی حیالاں درستاں چہ بہتر ما ہمیں کارا ترجیح کروڑ درجہ شرتر ہے۔ کروڑ ہے نا، بلکہ کربانی درجہ۔ منا یہ کار دوستر بھی اور منا وتی بلوچ ہے، وتی ہمیں غریبی خدمت وشتر بھی اور ہمیں بلوچ کہ ہمیں میں بلوچ برات ہستاں، ملک در ملک ہم یک مئے بانکیں گوہار ہستاں کہ مارا ہمے 5 و 10 ہزار دئیگا، یقین بکن کہ ما گوشاں ما چہ یہ کارا بالکل مطمئن ہاں۔ منی جست اش انت کہ شمے مطلب مئے ادارہ۔ ادارہ ءَ کجام مریض زیادہ شمے کرا کاں؟ یعنی چونیں کینسر مریض آں یا کہ دل ءِ، گردہ ءِ، و کجام علاقہ ءِ مردم زیادہ متاثر ایں؟ مئے کرا، نعمت اللہ کاشاپی، تئی لک منت وار تئی شر باز جوانیں جستے۔ مئے کرا گیشتر چوناہا سئے ضلع استاں گیشتر اے متاثر آں۔ متاثر اے واسطہ کہ کینسر بہ بی یا گردہ، گیشتر مطلب اشیں کہ مئے آواران علاقہ یا کہ پنجگور بہ بی یا کہ مئے مند اور گوادر، ضلع گوادر، ادا چہ گیشتر گردہ اور کینسر اور دل ءِ بیماری اور خاص کر کہ ہما گونڈوانی تھیلیسیمیا بیماری کہ آئی خون ءِ ضرورت بی۔ اے نادراہی منی ہیالاں سک باز پھیلتگاں اور اشانی گردارا بایدیں کہ مئے سرکار، مئے نمائندہ یک شریں قدمے چست بکناں تاکہ اے چیزاں کور بکناں۔ انچو کہ تو منے جست کو، منے یک ہیال یات کہ یک زالبولے، آئی نام ہے مروارد۔ منی ہیالاں بالیچہ نندوکیں، آئی مئے کرا اتکگا یا گونڈو یا گونا ہاجرہ نام تی یا تھیلیسیمیا ہے۔ آئی ہمیں گوشتا کہ منی چک 11 گونڈو بیتگاں، گونڈو توکا 11 توکا منی گونڈو نو وفات بیتا۔ جگر اور ہمیں تھیلیسیمیا بیماریاں چہ منی نو گونڈو وفات بیتا، ہمیں یکیش نام ہاجرہ۔ مرچی ہمیں رمضان ہے کہ ما شما نشتیں گپاں، گوستگیں رمضان ما اے گونڈو لائیو چلائینتگا اور 2,10,000 یا 2,60,000 ما چندہ کو آئی دا علاج کو۔ منی ہیالاں انی من اشکنگا آ گونڈواں وفات کتا۔ ہمیں ہاجرہ مطلب یہ 10 گونڈو تھیلیسیمیا ہے فضل بھائی کہ یہ وفات کتا اور جگر مسئلہ، آئی یک گونڈوے بچکوے بچتا الحمدللہ صحیح و سالمیں۔ اور ہم ایشی وتی گپ وتی جتا کہ منا یقین کہ ہمینچو دکھ بی، ہمینچو درد بی کہ آ گپاں ما بیان کت نہ کنیں۔ یک ماتے آئی آخر گپے درمیان جا کہ ہما گپا باز مردم نوشی اڑے یہ گپا منی دل کپ کت۔ گڑا ہمے مرواردہ ہمے گپ جا کہ منی یک گونڈوے بیتا، جنکوے کم و مزن بیتا، 14، 5 سالے کہ من گوشتا من ایشی سیر کناں۔ آئی آ ٹائما گوشتا کہ منی چار جنک اور پانچ جنکو اور چار بچکو وفات، نو وفات بیتا، باقی جنکو یکے ہمشے اور یک گونڈو ہستے۔ گوشتے آئی نام ہانی بیتا، منی ہیالاں کہ بیال نام کہ ما ایشی پرداش دوتکگاں، سیر کو تیار کتگاں کہ ما ایشی سیر کناں تاکہ ما ایشی مراداں بگنداں۔ ٹھیک ہے نا؟ گڑا ایشی ہم وفات کتا۔ ایشی وفات کتا، گڑا ہمیں گونڈو جنکو گود، مطلب ما بہا کتگاں، ما ہمیں ہاجرہ علاج واسطہ۔ یہ گونڈو وفات بی۔ ما بچاریں کہ یہ لوگانی توکا اگاں تھیلیسیمیا مریض موجود ہیں، کینسر مریض موجود ہیں، یا کہ گردے مریض موجود ہیں، آ چنچکیں بلائیں معاملہ ہے۔ آیا مئے وڑی ادارہ کہ ما نندیں ترا منا ایشی آیا ویڈیو کلپ جوڑ کنیں، داں ویڈیو کلپ ما 5، 5 ہزار زر جمع بکنیں، 10 ہزار جمع بباں، آ بے زر وفات کن۔ اور مئے کرا سہولت ہم نیستیں کہ مئے کرا ایریں زر نہیں۔ ایریں زر نہیں، مئے کرا شریں زر نہیں، بھئی مئے کرا 3 کروڑاں، 2 کروڑاں، 5 کروڑاں، چونکہ آدگہ دری قومانی کرا، اے درن کرا موجود ہیں۔ یہ رنگا بیتے ہیں بھئی، یک 20 لکھ لوٹتگا، ما نشتگا وفات بکن۔ آ ڈائریکٹ آئی علاج بندات کتگا۔ اگر کہ 5 لکھ لوٹتگا، ما ڈائریکٹ آئی علاج بندات کو، 10 لکھ لوٹتگا، ما ڈائریکٹ آئی علاج بندات کو، ما ویڈیو کلپ جوڑ کنیں، سوشل کنیں، ما یا بعد ما چنچو پیسہ جمع کنیں، دا پیسہ جمع کنگا یا آنگو آئی علاج مکمل نہ بی، فیصلہ وفات بی۔ ادا چہ ما لوٹاں کہ مئے راج یک انچیں کمکے یک مارا بدن، یا کہ اگاں مئے راج مارا کمک کت نہ کن، گڑا مئے سرکار، مئے نمائندہ ہستاں کہ آ یک انچیں قدمے بزیراں کہ مئے علاقہ توکا گردے مریضانی شریں وڑے علاج بہ بی، یا کہ کینسر علاج شریں وڑیا بہ بی، تھیلیسیمیا علاج شریں وڑیا بہ بی، تاکہ ما مرگ آماچ مہ بیں پہ یک کسانی کسانی یک مطلب علاجاں چہ۔ شر، شما گورنمنٹ کرا اے دزبندی کتا کہ شمارا مدد و کمک بکن اے سلسلہ ءَ؟ ما بازیں رنداں گوں وتی لائیواں، وتی پروگراماں، ہر وہدا مئے ریکویسٹ ہمیش انت۔ ما کئی کرا برویں۔ مئے نمائندہ ہستاں، مئے ایم پی اے ہستاں، مئے ایم این اے ہستاں، ہما واٹس اپ گروپ ما جوڑ کتگ، ہما گون ما وتی پوسٹاں بھی راہ دیں، ما وائس ہم کنیں، ما درہیں گپاں وتی درہیں چیزاں گندگا آیاں۔ بلے درہیں چیزاں میرا گندگا آیاں، بلے یک روچے یک نمائندے یہ نیتکا کہ بھئی ما شمارا یک شریں وڑیا سپورٹ کنیں۔ یا کہ ما شمئے ادارہ، مطلب، توسطہ چہ تربت وڑیں شہری ءَ ما شمارا یک زمینے دئیں اور ما زمین ءَ بندیں اور شمئے احساس ہمراہداری ءَ گوں ما شمئے حوالے کنیں کہ شما پدا دیما ایشا دیما براں کنیں۔ چوشیں چیز دنیگا یک نمائندہ اور سرکار ءِ مئے نیمگا چوشیں، مطلب، ڈیمانڈ نیتکا۔ سرکار ءَ چہ ابید دگہ فلاحی ادارہ ہستاں، آہانی شمارا گوں نزیکی ہا؟ ما چون اشیں کہ مئے وتی جند ءِ، مطلب، مکران ءِ یک مئے بلوچستان ءِ ادارہ ہستاں، درو مئے وڑیں چندہ کنوکاں۔ یکے دومی کہ کمک لوٹاں، بلکہ ما چہ وتی ادارہ نیمگا چیزے ادارہ بیتگاں، ما چہ احساس نیمگا کمک کتگاں، چوش کہ نور فاؤنڈیشن، سیول ہاسپٹل ءَ تربت ءَ، آئی ءِ ہما گردہ ہما ڈائلسس کہ ہستاں، مطلب گردانی واش کنگ۔ آئی ءَ ہما نور فاؤنڈیشن ءَ کہ سیول ہاسپٹل ءَ ترتیب کتا، یا مشین داتگا یا پوش ما داتا شتا۔ نی آ مشین آ نی ہما پرزہ درا ناکاراں۔ وہدے کہ ما اے ٹائما کہ شتیں اودا وزٹ کو، گڑا مارا ہما فاؤنڈیشن ءِ ہما انچارج آں ڈاکٹر جاوید صاحب، ہم یک دگہ سنگتے آں، ہمارا ریکویسٹ کو، گڑا ما چہ وتی ادارہ نیمگا یک رندے لکھ روپیہ سامان زرتا، ہمے ادارہ کمک کتا۔ اور تقریباً 3 ماہ چہ پد اور دگہ لکھ روپیہ دگہ یک براتیا واجہیا داتگا پہ ہمے احساسا، ما پدا ہمے سامان کتا، پدا ہمے ادارہ سر کتا۔ مطلب چہ دگہ کسانی ادارہ بیتگا، ما وتی گنجائش چہ احساس نیمگا، ہاں۔ اگاں راشن بار بیتا، ما ادارہ توار کتگا، بھئی ما راشن بار کنگائیں۔ ہاں۔ کرونا سسٹم ءَ، باقی شمئے ہوں 30، 40 راشن شمئیگاں، شما وتی وڑا بارے بکنے۔ اگاں کوٹ بیتگاں سردی موسم ءَ، اگاں ما بار کتگاں، ہاں، ما ہمے کسانی ادارہ مئے کرا ہستاں کہ آ مطلب کار کنگانے حوصلہ افزائی واسطہ۔ مطلب چی کہ احساس ما کمکے دیما تریں۔ آ مارا چہ توقع دارن کہ بھی احساس والانی کرا شر کمک ہستا۔ آ بھی ما کوٹ ہم داتا کہ بھی شما وتی وڑا 30، 40 کوٹاں شمئیگاں، شما وتی وڑا بارے بکنے۔ باقی مارا چہ اداران نیمگا ہچ وڑے کمک مئے جندا احساس نہ رستا۔ بشرط کہ یک ادارے ہستیں، آئی ابو فیصل ٹرسٹ، آئی چیئرمین ہے کہ نادیہ البلوشی یو کے توکا ایں، آئی ءَ مارا ہمے آپان مسئلہ بیتا یا کہ مسیتی ما بندگائیں، اے مزاردان توکا الحمدللہ شریں وڑیا نیا تیار بیگائیں، آئی ءَ ہم آپ ءِ ٹانکی واسطہ مارا لکھ روپیہ ہما ادارہ کمک کتگا۔ باقی دگہ ادارہ نیمگا فلاحی ادارہ چہ مارا ہچ وڑے کمک نہ رستا۔ مولا، منی دومی سوال اشے کہ شمارا اے حیال ترا چطور آتک کہ اے غریب و وتی بزگرانی علاج کنگ ءَ؟ بچار نعمت اللہ، اصل گپ اشیں کہ ہر انسانی کہ پیدا بی، ٹھیک ہے نا، یہ جہد آئی ءَ گوں بندوک ایں۔ انسانیت ءِ جہد کنگ، غریب ءِ کمک کنگ، گوں غریب ءَ ہمراہداری کنگ، یہ یک فکرے نہیں، بلکہ یک ذمہ داری ہے۔ انچو کہ تئی ذمہ داری ہم ہمے بی، عارف ءِ ہم ہمشیں، جنید ءِ بھی ہمشیں، فضل ءِ بھی ہمشیں، پوری راج ءِ، چاہے آ مسلمانی بی یا کہ غیر مذہبی بی، آئی ءِ ہر ذمہ داری ہمیشیں کہ آ دومی کے کمک ءَ بکن، مدد ءَ بکن۔ دنیا تو ہمیں چیز سرا قائم ہے۔ اور یہ فکر نہیں، ما بشیں کہ یہ حیال مارا چون آت، یہ فکر مارا چون آت، بشرطے کہ یہ کار ما نہ کتا۔ مئے سرا لازم ہے یہ کار، بلے چونکہ ما نہ کتا، ما چہ وتی ہما زند ءِ جنجالاں گیش نہ بیتگیں۔ چوش کہ اگاں ما بچاریں 998 ءِ طوفان بہ بی کہ مند کمکار کمیٹی ءِ وہدا ہم ما وتی مند ءِ علاقہ توکا ما راشن جمع کتا، کمبل جمع کتا، دگہ بازیں چیز جمع کتا، اگاں ما سیلاب زدگ بیتگاں، آہاں سر کتا۔ اور ایشی ءَ تمامیں مند ءِ مئے سنگت ہوار بیتگاں۔ دومی ایش کہ مریض اگاں بہ باں، مارا یاد کن کہ ما مند توکا ہم بیمارانی واسطہ چندہ کتگ و کراچی ءَ دیم داتگاں۔ آ وہدا اے ادارہ نام، مطلب نشان نہ بیتگاں۔ اور چلتے چلتے اگاں مرچی ما مجموعی، مطلب یک یکجاہیں اتفاقیں ادارہ شکلائیں، گڑا مئے سنگت، مئے برات ظفر اکبر ءِ گونڈو کہ آ ہمے بیماری ءِ آماچ بی، گڑا ایشی ءَ چہ بلوچ قوم توکا، بلوچ راج توکا، یک مئے توکا یک انچیں جذبے آت کہ ما یہ کار بندات ءَ چہ ہمدا ہوار بیتیں اور ہمے اتفاقی ءَ چہ، ہمے بنہشت ءَ چہ کہ حمل ظفر کہ مئے بزاں کہ برات، برازتک تو بگوش کہ ظفر مئے برات ایں، حمل یک مئے چک بیتا، مارا باز درد بی۔ تو یہ بابت ءَ ما یک جاگہ بیتیں اور ہمے یکجاہی، ہمے کمکاں چہ مرچی ما اداران شکلا کار کنگا ایں۔ دگہ ملا جستے، ما ترا پیسرا یک روچے جست کو، ما گو کہ شمئے اے کراچی ءَ جو نشتگی، شما ادا مردم کایاں علاج ءَ، شمئے مستریں جیڑہ چی ایں؟ ما تو گپ جتگ کہ بلڈ بینک ءِ مارا سک اشد ضرورت ایں اور بلڈ بینک ءِ چہ پیما شما ایشی ءَ مشین کنے؟ چون ایشیں کہ ہون یک انچیں یک چیزے کہ بغیر ہون ءَ انسان زندگی کت نہ کن۔ بالکل، ہاں۔ ٹھیک ہے نا، مرچی ما شما یہ سجی یہ فروٹ بباں یا کہ خوراک بباں، یہ چیز تئی ہون ہے، ہما سسٹم ہے پیدا کنگ ءِ ذریعہ۔ ٹھیک ہے نا، بہرحال ہون یک زندگی ءِ مطلب تئی دارگ ءِ یک بلاہیں حصہ ہے، یک بلاہیں رول ادا کنگا۔ تو یہ بابت ءَ مئے علاقہ ءِ مردم یا کہ کراچی ءَ کاں گیشتر آ ہون ءِ جنجالاں گوں پریشان باں۔ منی جند وت ہون ءِ بابت ءَ، حالانکہ آ وقت ءَ من وتی فیملی ءِ مردم آرتاں کراچی ءِ توکا، ما پہ یک ہون ءِ واسطہ سجیں روچا ذلیل بیتگیں۔ کراچی ءِ توکا مارا ہون نہ رستا اور بلکہ ہور بیتا، طوفان بیتا، ما ہون دمبا اتکگیں، بلکہ 3 بجہ در اتکگاں، شپ 10 بجہ منا ہون نہ رستا۔ تا ہما وقت ءَ کہ بھئی لازم ہون بدے اور ترا ہونے رسی اور چارجز ہم ترا گرگ بی۔ تو مرچی اودا ڈونر نہیں کراچی توکا، انچو ڈونر مردم آورت نہ کن، ادارہ شکل ما کار کنگا ایں، ما بری ایشی منواریں، بری آئی منواریں، ما ہمیں سرپد بی انی کہ بلڈ بینک کی صورت ما دیما بیائیں۔ کراچی توکا احساس ءَ وتا یک بلڈ بینکے بہ بی اور مئے علاقہ مردم پہ خون واسطہ بزگ مباں، پریشان مباں۔ تو اے بابت ءَ مارا وتی راج ءِ کمک ہم لوٹی کہ مارا راج کمک بکن، بالکل۔ تاکہ ما اے خون ءِ معاملہ ءَ، مشکل ءَ آسان کت بکنیں۔ تو انشاءاللہ، اللہ بلوٹی اے کار بنت۔ ملا، بالاچ منصور یک جستے کنگ ءَ۔ آئی جست ہمشی نعمت اللہ کت کہ ترا اے خیال کدی اتک کہ تو غریب فقیرانی علاج بکنے، آئی جواب تو دا۔ دیمترا آئی دومی جست وتی کتگ کہ اے رنگ نیکیں کارانی تہا ہمے کاراں کہ شما کنگ ءَ ئے، غریب و فقیرانی خدمت ءَ کنگ ءَ ئے، آ گوشگ ءَ کہ اے کارانی کنگ ءِ وہدا شمارا اڑ و جنجال دیما کئے، یعنی چوشیں مردمے یک ہست شمئے مخالفت ءَ کن؟ بہرحال ما اے سرپد نہ باں کہ مردم مئے مخالفاں۔ ہاں۔ ما ہمے سرپد باں کہ مئے مخلوق، مئے قوم مارا اور مئے کارا سرپد نہیں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ وہدے کہ ما گراؤنڈ ءَ کار کنگا ایں، ہاں۔ ما بہتر وتی کارا دیما برت کنیں۔ ہاں۔ انی یک مردمے دا ڈنا نشتا اور ما کراچی آئیں، گوں مریض ءَ ہمراہداری کنگا ایں یا کجا ہاسپٹل روگا ایں، ما بہتر زانیں۔ اور ادم مردم مارا گائیڈ بکن، گڑا مئے کار خراب باں۔ ما وتی کارا شریں وڑیا دیما برت نہ کنیں۔ بالکل۔ اور مطلب شیں کہ اے کارا چوشیں اڑ و جنجال دنیگا تک مارا دیما نیاتکا کہ یک مردمے مارا ہمینچو پریس بکن کہ ما ذہنی حوالہ اے چیزا ٹینشن بزیریں۔ ما ہمے سرپد بیں، ہر وقت ما اے چیزا ہمے واسطہ اگنور کناں کہ دیم مردم مئے کارا سرپد نہیں، ہاں۔ مارا سمجھگا نہیں۔ اور دنیگا مارا اور مئے ادارہ شریں وڑیا آیا معلومات نیستاں۔ نیستاں۔ وہدے کہ آیا معلومات بی، آ مئے گوما بے ہمراہداری بکن۔ ہاں۔ اور چیزے نہ چیزے وقت مئے ہمراہ بہ بی، ہاں۔ گڑا آ زان کہ مئے توکا چنچو مطلب مخلصی ہستاں۔ مخلصی ہستاں۔ اور ما وتی کار توکا چنچو فکرمندیں۔ ہاں۔ اور ما چنچو وتی ادارہ ترقی واسطہ شپ روچ جہد کنگا ایں۔ جہد کنگا۔ اچھا، شے عبدالحق، من یلہ ہمدا بحرنا چے، آ جست کنگا کہ بلوچ ہر گل بہ بی، چیزی وہدا رند راہ بدل کن۔ سیاسی پارٹی وتی مفادات و مراعاتانی واسطہ یکے دومی ءَ برداشت نہ کناں، بلے خدمت خلق ہمے کہ شما کنگا ات، جی ہاں۔ خدمت خلق ءِ تہا بایدیں چوش مہ بی۔ آ کجام سبب انت کہ بلوچ ءَ یکجاہ و ہور بئیگا نئیلاں؟ چون اشیں کہ مئے مستریں بدبختی اشیں کہ ما تفاق نہ ایں۔ ہاں۔ پرچا تفاق نہ ایں؟ واجہ ہمے جستاں کہ ما پرچا تفاق نہ ایں؟ پرچا تفاق نہ ایں؟ ایشی اشیں کہ ما یکے دومیگا اوپار کت نہ کنیں۔ ما یکے دومیگا برداشت کت نہ کنیں۔ یک مثال کے طور پر، پہ درور من ترا اے گپا گوشاں کہ انی اے نہیں کہ تہنا ملا لیاقت ولی اے کارا کنگا ایں۔ منی ہمراہداریا گوں ادارہ بازیں بلوچ سنگت برات گوں مطلب ہواراں۔ ہاں۔ یک اگاں مئے زالبول تو بگوشے گوں ہواراں۔ ہاں۔ بلے چی ایں کہ ما وت مہ وتا، ہاں۔ وت مہ وتا یکے دومیگا برداشت نہ کنیں۔ من گوشاں بھئی ہرچی وڑا من گوشاں من بکناں۔ اور ہمراہ گوشی بھئی ہما وڑا کہ من بکناں۔ اے وڑا ما مطلب پرشت پروش ءِ شکار بیں۔ بلے انیگیں مئے اے پالیسی اشیں کہ مئے ہما سنگت کہ مئے گوں ادارہ ءَ ہواراں، احساس ءَ گوں بندوکاں، ما آہاں ہمے چیز دیما آورتگ کہ بھئی مارا شمارا وت مہ وتا ہچ وڑا اڑگی نہیں۔ ہاں۔ شمئے ہرچ وڑیں فکراں، ہرچ وڑیں حیالاتاں مئے دیما ایر کت کنے اور شما مارا سر سوج کت کنے۔ گند نند گوں گیر ہو، ما شما با اللہ رضا واسطہ اے کارا کنگا ایں، گڑا ما شما اتفاق بیں۔ دنیگا تک ما احساس ءَ گوں بندوکیں۔ ہاں۔ اے 2 سال مارا سرجمیں، دنیگا مئے توکا چوشیں پرشت پروشی نیاتکا اور انشاءاللہ ما کوشش کنیں کہ ما ہمے ادارے، مطلب چتری ءِ چیرا، ہاں۔ شریں وڑیا وتی کارا دیما ببریں اور گوں تفاقیا دیما ببریں۔ انشاءاللہ ما کوشش کنیں۔ دگہ جستے واللہ، انی شمئے یوکا مول و مراد بس بیمارانی علاج کنگیں یا کہ دگہ کار ہستے، مثلاً یکے لوگ دپا چاتے جت، بورے جت، یا کہ مسجدے باز، ہاں۔ یا کہ غریبے، بزگرے، آئی سیر عروس گنجائش نے، اور دو سے رو پیسر میں دیستگا کہ لوگ سوتکگا، اودا احساس ءِ شمئے جنرل سیکرٹری ءَ پیش داشتگا، شما مدد کمکی کتگا۔ آیا شمئے درسنانی سرا فوکس ہے، یعنی نظر ہے، یا کہ بس مریضانی؟ چون اشیں کہ مئے اولی کہ مئے قدم بیتا گوں مریضاں، گوں نادراہانی علاج کنگ۔ دومی اشیں کہ ما ہمے مارتا کہ بازیں چیز ہستاں کہ سرا مارا کار کنگی گئے۔ بالکل۔ اور ما چارتا کہ ما اے کاراں کت کنیں۔ ہاں۔ کاراں ما کت کنیں۔ بالکل۔ گڑا اے بابتا ما یوکا مریضانی نہ، بلکہ ما احساس نیمگا انگت تک کہ چار جاگہ، چار علاقہ ما آپ ہم داتا۔ مزاردان کوڑا سکنا۔ آپ داتا مطلب یعنی بور جتا، بور جتا، بالکل۔ بور جتا، سولر داتگاں۔ تمامیں سسٹم برابر کتگاں کہ گوستگیں رمضان آئی ویڈیو کلپ سوشل بیتگا مزاردان ء۔ منی جند پدا ہمودا وشت ء وزٹ کتا، اود مردم چارتگا، واقعی غریبیں مردماں آپ ء ضرورت ایں۔ گڑا ما اودا ویڈیو کلپ پدا جوڑ کتا، ایشی ء کہ پدا مئے بلوچ راج ء مئے ورنا بیتگاں، کماش بیتگاں، یک مئے زالبول بیتگاں، شریں وڑے ء مارا کمک ء کتگ اور اودا ما سئے بازاراں آپ داتا۔ یک بازاری آپ ما چہ بلوچ راج ء کمک در گپتا کہ آئی ء آپ ء جنجال ء آسان کتگ۔ الحمدللہ شریں وڑے ء اودا آپ زیرگاں۔ یک بازاری ء، دومی بازار اودا مدرسہ ایں اور بازار ایں، اودا ملا ماجد صاحب ء مارا کمک کتگ و ہمائی ء مطلب کمک ء چہ اودا یک بازاری ما آپ داتا، خالد آباد کناں، خالد آباد۔ دومی چہ کہ دولڑی گوشنتی یک کسانی بازاری اودا چات ہستا، باقی کسانی خرچہ تقریباً لکھ و 50 ء، منی ہیالا ہمینچو لکھ 50 خرچہ، عامر حاج اسلم کہ آئی ہم مارا ہمیں کمک داتگ اتاں کہ اودا ہم آپ سر کتا۔ اور ہمیں مزاردان توکا یک مسجدے اودا بالکل تو بگندے انچو مطلب ناکارہ ما گوشت کنے۔ مسجدے اللہ لوگے اودا مسلمان نماز وانا اودا سردیں مسجد انت، کسانیں کچائیں مسجدے۔ گڑا اودے ویڈیو کلپ ما بنائتگا، ما سوشل کتگا، تقریباً ما چیزے کمک در گپتگا۔ گڑا دگہ یک مئے واجہی ء چہ عمان ء منا، مارا گوں رابطہ کتگا۔ تو مسیتانی ما بندگاں، الحمدللہ یہ رمضان ء انی مردم اودا ترابی جنگاں، گونڈواں مدرسہ وانینگاں۔ اور تقریباً آئی ء پلستر اور رنگ پش کپتگاں۔ اور نی انشاءاللہ تقریباً ماہ دو ماہ توکا مسجد ہم تیار بی، تقریباً 10، 12 لکھ مسجد ایں۔ اور بازیں جاگہ ہستاں کہ چونکہ سیہوالا ہاسپٹل ء دسترخوان ایں۔ اودا مئے سنگتاں چونکہ مئے ادارے بندوکاں آیاں ہمے چیز دیما آورتگا کہ بھئی ادے غریباں بزگاں نادراہاں کہ سیہوالا کاں علاج کناں، شاں انچو زر نی کہ آ پدا دوا بزیراں، درمان بزیراں یا کہ مطلب دگہ ورگ چرگ بکناں۔ گڑا ما دسترخوانی تقریباً اودا شریں ما پروگرامے کتگا اودا۔ تمامیں سیاسی ورکر اور سوشل ورکر، تمامیں طبقہ سنگت مئے ہمراہداری کنگا، تاجران برادری ہستاں تربت ء کیچ ء۔ اور اودا فری مطلب شے کہ نادراہاں، نادراہ ہمراہ ورگ دیگا ایں۔ اور ہنی یہ رمضان بیتا، گوستگیں رمضان ء مئے دسترخوان بیتگاں دبوجی۔ چونکہ کراچی ء اودا مئے ٹرمینل یوسف گوٹھ ء مزدورانی دسترخوان الگ ایں۔ اور دو مسجداں، پٹھانانی گیٹ، مطلب دروازگ دیما یک جامع مسجد ایں، اسامہ جامع مسجد۔ اور یہ مکران گیٹ دپا یک مسجد ایں، عمر بن خطاب مسجد۔ اودا گونڈواں مسافراں، اودا ہم ما دبوجی ہما دسترخوان جتگاں۔ اور الحمدللہ ما شریں وڑیا دیما روگاں۔ سیول ہاسپٹل ء ہم دسترخوان لگتا، مطلب دبوجی۔ اور یہ بابت ء مارا بلوچ قوم ہم شریں وڑیا وتی ثواب ء زکات ء فطر ء کجام وڑا مارا کمک دیگا ایں، ما دیما روگا ایں۔ اور ہورا کمیٹی بحرین سنگت ہم شریں وڑیا یہ درگتا مئے ہمراہداری کنگا۔ مولا جان، منی گوں تو دگہ یک جستے اش ایں کہ ہنی شمئے احساس ادارہ ایں، اشتکو شمئے چیچو ممبراں اور تو وت ئے، شما چیچو ممبر اودا کار ئے اور شما اشانا تنہا دئیگا ئے، تئی جند وت تنہا زورگا ئے یک نہ پہ مفت خدا، پہ خدائی راہ؟ سوال شر ایں۔ عارف گوشگ مطلب اش ایں کہ شمئے ہمے ادارہ کہ ہستیں احساس، اشتوکا شما چنچو مردم کاراں، چنچو سنگت شما کاراں، و ہر چی کہ کاراں، آیا شان تنخواہ ہا یا نہ؟ عارف جان، گپ اش ایں کہ ما وہدے کہ بنیادی یہ کار کہ زرتا بنداتا چہ، مئے سوچ فکر یہ نہ بیتا کہ ما یہ ادارہ جوڑ کنیں، ما چہ قوما کمک دست گریں اور پدا نندیں وت موت یکی دومی کا تنخواہ بندیں، بلکہ مئے کار اش ایں کہ انسانیت اور ہما رضاکار کہ ہستاں، مئے تقریباً اگر تو بوشے کہ ما چنچو نمائندے، نمائندہ مئے بے حساب آں۔ ٹھیک ہے نا، ہمارا ہر جگہ نمائندہ ہستا، مئے کابینہ ہستے، مئے ایگزیکٹو باڈی ہستے، مئے فیمیل گروپ ہستاں اور مئے وتی دگہ ہما جہگیرانی گروپ ہستاں۔ مطلب اش ایں کہ مئے وتی احساس ہے، یک گروپ ہے، واٹس اپ گروپ ہے، یا بلکہ 200 چہ برز مئے نمائندہ ہواراں، بلکہ صدانی حساب آں۔ بلے مئے کرا دنیگا تک چوشیں نمائندے نیستیں، چوشیں ممبرے نیستیں، آ چہ ادارہ تنخواہ زیرگاں، چاہے ما وت بہ باں۔ درو عارضی چاہے کاراں۔ بالکل خدا رضا واسطہ، اما رضاکارانہ طور دنیگا تک کاراں۔ شمئے ملا من جست، دو جستاں۔ جی۔ شمئے ادارہ سرکار کرا رجسٹر ایں، یک ایشیں، دومی شمئے احساس ویلفیئر تہا زالبول ممبر ہستیں، کاراں گوں شما ہمکوپگاں یعنی؟ جی بالکل، مئے ادارہ پوری مطلب بلوچستان ءَ رجسٹر ایں۔ آل بلوچستان رجسٹر ادارے مئے، اور مئے کرا مئے تمامی یہ پروف ہستاں۔ دومی شیں کہ مئے کرا زالبول بے کساس گوما ہمراہ داراں، ہمراہ داری کنگاں، شریں وڑیا کار کنگاں، شریں وڑیا جہد کنگاں، چاہے مطلب کرونا بابت راشن بہر بہ بی یا کہ دگہ پڑ بہ باں، ہر حوالہ مئے ہمراہاں اور مارا گوں ہم کوپگاں۔ شمارا زیادہ تر آمود در ملک ءِ مردم سپورٹ کناں، کمک کنگا یا کہ در ملک ءِ تو خلیجانی، دگہ جاگہانی؟ کجام نیمگا شمارا زیادہ کمک و مدد رسگا انت؟ مارا تقریباً ملک ءِ سنگت ہم شریں وڑیا کمک کنگا اور ملک ءِ مئے علاقے ءِ ہما لوکل کہ ہستاں، آنی ہم لک منتواریں گوں مئے ادارہ گوں ہمراہداری کنگا۔ دومی شنگ کہ خلیج آنگا تو بچارے نا، اگاں بحرین بہ بی، اگاں عمان بہ بی، یا کہ امارات بہ بی، یہ سئیں خلیج شریں وڑیا ہمراہداری کنگا، چوش کہ عمان، خاص کر عمان ءِ بلوچ راج کہ ہستیں، یعنی کہ ما یہ دگہ کمک کنگا نہ، بلے اود گیشتر زالبول ہستاں اور مئے ادارہ گوما شریں وڑیا ہمراہداری کنگا۔ باز وش۔ مولا جان، منی دیگہ جستے۔ جی۔ تو یہ غریبانی خدمت کنے، یہ باز شریں کارے، شریں عملے تو کنگا ئے۔ تو وت چہ کاروبار کنگا ئے؟ نعمت اللہ، گپ اشیں کہ ما انی یک بیمارانی یک ادارے، مسئلہ جیڑاں اور منی جندا گوں مریضا، گوں نادراہا، گوں ہمراہداریا انچو ما ہمراہداری کنگا نہ، چیا کہ وتی مارا یک میڈیکل ٹیم بھی ہستے، یک رابطہ کار مئے ہستاں۔ ما وتی مریضا اگاں منا رابطہ کاں، گڑا ما وتی مریضا وتی میڈیکل ٹیم نیمگا راہ دیں۔ میڈیکل ٹیم ءَ اگاں ٹیسٹ باں، ہمراہداری باں، کجام وڑی معاملات باں، سنبھالات ءَ۔ باقی منی وتی جند ءِ کار روزگار چو کہ ما مندا اے ٹائم ءَ 2011 کراچی اتکگاں، منی آ ٹائم ءَ وتی دکان کاروبار بیتگاں۔ منی وتی ٹیئر گارڈر دکانی بیتا اور ما گاڑی زرتا ہم بہا کتا اور منی یک گفٹ سینٹری بیتا سوروا۔ وھدے ما کراچی اتکگاں، چیزے وقت ءَ چہ رند گڑا ما چارتا کہ کراچی منی واسطہ بہتر ہے۔ گڑا ما وتی دکان، وتی گاڑی اور یہ بہا کتگا، ما اتکاں کراچی ءَ، ما وتی واسطہ جاگہ زرتا، پلاٹ زرتا۔ اور ہما پلاٹ آ وقت ما ارزان زرتگا، 2012، 2013 ما زرتگا، ما کم قیمتا زرتگا، انی شریں وڑی ہوں ریٹ ہستنتے۔ اور ما وتی ہمیں جاگہ بہا کنا، دومی جاگہ زیراں۔ ٹھیک ہے نا؟ دومی شے کہ ٹرانسپورٹ ہم بندوک بیتگا مولا جانا۔ اودے ٹرانسپورٹ شے کہ منی روزگار نہ بیتا۔ ٹرانسپورٹ منی یک شغلی، منی ہما ٹائم پاس کہ اودا روگ نندگ، اودا مردمی دیدار گندگ، باقی 1000، 1500 روپیہ مرچی ہچ بیت نہ کام۔ ٹھیک ہے نا؟ باقی چہ چلاوا ہنی بلکہ من ٹرانسپورٹ اچے دست کشی کتا اور ما دگہ یک اسٹیٹ ایجنسی پچ کتا، کیچ اسٹیٹ ایجنسی۔ ما وتی ہما لوگ کرایہ دیں، نیول توکا اگاں گلشن مزدور بی بی وتی نزدیک ایک جاگے لوٹی، اگاں لوگ بہا لوٹی، اگاں لوگ بندگ لوٹی، فی الحال ما وتی ہمیں کار بندات کتا۔ تو الحمدللہ، اللہ شکر ہیں، دنیگا ما وامدار نہیں اور یہ کار ہم بہ گئے اور میں وتی زندگی ہم گاڑی چلگائیں۔ اچھا، ملا سمیر دشتی ترا چہ جست کرگ لوٹگائیں کہ بازیں انچیں تنگیں ہند و دمگ ہستاں کہ آہانی کرا چوشیں سہولت نہیں کہ آ گوں شما رابطہ بکناں۔ جی۔ مثال گپا، ٹیلیفون شریں وڑیا نہیں، یا کہ انٹرنیٹ سہولت نیشتاں، گڑا شمئے کرا چوشیں ذریعہ ہا کہ اگاں اودا یک مردمے سک نادراہ بہ بی، آ بلوٹی پہ گوں شمارا رابطہ بکن؟ اصل اشیں کہ بچار مئے علاقہ سک مزناں۔ ہنی ضلع گوادرا بزیر، تربتا بزیر، مندا بزیر، پنجگورا بزیر، یک بلاہیں ایریائے کپی۔ ما ہنی یہ ہچبر یہ زانت نہ کنیں کہ مند توکا کجام لوگا بیماری ہستیں۔ اگاں ہما بیمار حال پرسی کھاں یا کہ کجام وڑا مارا درگیجی، مئے نمبرے زیری، وھدے کہ رابطہ کھاں، گڑا نی آئی کرا ما وتی نمائندہ راہ دیں۔ آئی پوری ڈیٹیل معلومات کنیں کہ بھئی پلان جاگہ، پلان یہ نمبر انتے، شما بروے، اشی حال پرسیا بکنے، اور اشی بیماری چیئے، پیسرا ڈاکٹران شتا نہ شتا، اور اشی لوٹ چیئے، گڑا ہما مطابقہ آئی ما دیما کاریں، آئی علاجا بندات کنیں۔ شر ملا، دگہ جستے۔ شمارا کراچی ءَ چشیں جاگہ ٹھکانہ ہستیں کہ انچیں گریب فقیرے کئیت چہ ملکا جاگہ ئے نی، پجاروکے نیستی، شما آئی ءَ جاگہ ئے دات کنی، مثلاً 10 روچ ءِ واسطہ، ماہے ءِ واسطہ؟ الحمدللہ، چون اشیں کہ کراچی ءِ توکا ما ہر چیز کہ جنجال، ہما مشکل کہ ما وتی قوم نیمگا مارا سرپدی رستہ کہ قوم کجام چیزا گیشتر جنجال مشکلات توکا ایں۔ مستریں چیز ایں کہ یک مردمے کئیت یا یک مریضے گوں سئے چار مردم ہمراہ گوں۔ بالکل۔ کراچی ءَ وتی سیادی لوگا رو، وارثی لوگا رو، آ 10 روچا 5 روچا نندے، آئی ءَ وا دو لوگاں۔ آ ہم تکانسر، بیمار ہم تکانسر، یہ یک جیڑے۔ گڑا یہ جیڑے مطلب دیما کنگا، یہ مشکل آسان کنگا واسطہ ما یک لوگے زرتا کرایہ۔ شما احساس ءَ وت زرتا؟ احساس ءَ زرتا، ما آئی ءِ توکا تمامی آسراتی مان کتگاں، آئی ءِ توکا بسترا بغیر سجیں سسٹم تیار کتگاں۔ ہما مردم، یہ ہما مردم واسطہ ہیں کہ آئی ءَ کراچی توکا مطلب شیں کہ سیاد نہیں، وارث نہیں اور اود ہوٹل گنجائش نہیں۔ بالکل۔ ما ہمائی ءَ رہائش دیں اور 10 روچا نندی شر، 5 روچا نندی شر، وتی کاراں کاں مکمل و تر پارک کاں و بروتے ملکا۔ تو یہ بابت یک بلوچ براتے اور اشی کرایہ مارا دے گا ہیں۔ آئی ءَ گوشتا کہ جب تک منی گنجائش ہستیں، من اللہ پاک ہمت دنتے اور یہ لوگ کرایہ من وت دیاں۔ مطلب شیں کہ 12500 مارا لوگ گونی، 2500 یا کہ ہما گیس و بجلی وغیرہ با 15000 مطلب آ ہر ماہ مارا سر کنگے، مئے لوگ کرایہ۔ اچھا، مجید ساحر جستے کنگا ایں، مجید ساحر یا مجید ساحل؟ مطلب مجید صالح۔ مجید ساحر۔ اچھا۔ ایشی جست ادارہ نیمگا نہ شمئے، اے تئی تر و تاب بابتا ایں۔ گوشی رمضان ماہ ما ترا فیس بک ءَ گندیں کہ ہر جاگہ ترا ورگ دیما۔ و دومی ما انی تئی تازہ ویڈیو دیتا کہ تو بینجو جنگا ئے۔ پرچا؟ اچھا، گپ من اچھے ورگ تو ہر جاگہ مچے مرچی۔ بالکل، ہاں۔ ٹھیک ہے نا، ہمیں ورگ کہ شمے دیما، یہ وہ مارا ہوں رساں، ادا ہم رساں۔ ہاں۔ اور تر و تاب ہم یک ریفریشمنٹ ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا، سنگت، برات، دوست، قوم، راج، چارگ، بالکل، ہاں۔ وزٹ کنگ، منی حالا بعد ہر کس بے بتری۔ ہاں۔ ٹھیک ہے نا۔ اور یہ شمے وتی مہربانی، شمے وتی لائق، شما مارا عزت دے اور ترینے۔ اور مارا لوٹائینے۔ دومی گپ شیں کہ آ بینجو گپا جنگا ایں، چونا کہ شیں کہ بینجو یک فن ہے، یک ہنر ہے، یک ازم ہے، یک ہنر ہے۔ اور بلکہ من 11 سال تک گوں ہمیں ازما، گوں ہمیں فنا بندوک بیتگاں۔ اگاں مرچی ما اتکگاں ادا، مطلب بحرینا یا کہ اماراتا یا کہ کجام جاگہ چوشیں ماحول رسی سنگت کایاں۔ اگاں من بگوشاں بی استغفر اللہ یار شما مجنے چوشیں نہ منندے، منی اللہ یہ سوسائٹی ہما بے ادبی بی۔ اگاں آ سنگتانی خوش کنگ واسطہ اگاں بینجو منا دیاں، ملا تو یار یک وجہ تک کمو بجاں۔ ہاں، بالکل۔ اگاں ما اشیا جنے منی حالا ما چوشیں یہ معاملات نہیں کہ مردم شے انچو سیریس سنگتی خاطر فن نہیں۔ یک فن نہیں، یک گیدرنگ ہے، یک پارٹی ہے۔ اور ما کوشش کنیں کہ یہ وڑی چیزاں ما دیما میاریں، بلے چوش کہ سنگتانی ضرورت ہم سوشل میڈیا۔ مارا چونائی تی درائیں رنگ و دروشم دوست بنا۔ اچھا تو نعمت اللہ پیسرا گپ جا۔ جیسے ہر جاگہ مہار کم ببرے ہمراہ بھی کہے تو۔ وش مہار۔ اشتر وش مہار نا۔ تو مہروان انسان۔ باز مارا وشی بیتگے۔ اچھا تو اے تر و تاب آتکگے ڈنی ملکاں گو ہرچ سوسائٹی مردم نندے پاد کائے نا۔ ہمیں رنگ و دروشم مردمان تی دوست بیتیں کہ ملا ہے گونا ملا ہے، آمی ہے گونا آمی ہے، فنکار ہے گونا فنکار ہے۔ ٹھیک ہے نا، ما ٹیٹ انجوائے کرنے بازیں، بچار بازیں مردم ہا، اگاں یک ادارہ یہ صدریں یا کہ دگہ شریں منصبے گون ایں، گپی نہیں۔ گڑا آئی فٹبال اے بغل چیرا، فٹبال آ بغل، بانزلی گوات نا۔ نی ما گوشاں کہ ملا انچیں مہروانیں انسان ہے کہ آ ہرچ تب مردما، ہرچ وڑے مردما گوں، بہرحال وہد تقاضا ہمیش ہے نہ، مستریں چیز کہ ہر فیلڈ وترا فٹ بکن، ہر ماحول وترا فٹ بکن، گڑا تو یک منزل ءَ سر بیت کنے۔ ملا، تو اللہ ترا زندگ و حیات بکن۔ آمین۔ تئی تو ہمیں وڑے چینج نہ بے۔ مطلب چی؟ بچار ما اگر 4-5 کروڑ یات، اگر 4-5 کروڑ یات۔ چونے زانے چونے نا۔ منی جند، ما ہمیں سرپد باں کہ منی جند چینج بیت نہ کم۔ منا تو اگاں ادارہ بابتا بچارے، من یک دگہ روپے آں۔ اگاں تو منا مطلب فکنکی روپے بچارے، ما دگری آں۔ اگاں مرچی ما شما دا نشتگے، ما دگہ مردمی آں۔ وہدے کہ اگاں ما شما دگہ پروگرام یا بے، اودا ما دگہ مردمی آں۔ مطلب اشیں کہ منا وتی ہر ہما فیلڈ ءِ خیال دارگی ہے۔ ٹھیک ہے نا؟ ضرور نہیں کہ مرچی من یک مردمی ادارہ نیمگا چارگا ایں، بلے اودا گندی اکشی اڑے یہ ما گوشتے چوشیں مردمی ادا یہ وڑ کنگا ایں۔ مطلب اشیں کہ آ اودا دگہ مردمی۔ بالکل، ہاں، بالکل۔ ارے ملا، تئی خیالا زند ءِ وشتریں ساعت کجام آں و غمناکتریں ساعت کجام آں؟ بہرحال من گوشاں کہ زند ءِ وشتریں یا غمناکتریں، یہ چیز، دوئیں یہ چیزاں منی ذہن قبول نہ کن۔ زند بچار، وشتری۔ یا کسی کہ انی تو گوشے کہ اے وہد منی زند ءِ وشتریں وہد ایں۔ و یک انچیں وہدے ہم کہ تو پریشان و ٹینشن و مایوس بے۔ ما تئی حالا اگاں ہما کہ وشتریں ساعتاں آ کجام آں؟ فضل تو من ترا گپے بگوشاں۔ شما ہمے سرپد بے کہ منا چو گندے نا، شما ہمے سرپد بے کہ بھئی ملا بیگمیں مردمے۔ اور انگو تر تابائیں وغیرہ کنگے، ہما چاروک مارا گنداں، مردم مارا گنداں کہ بھئی ایشیا تماشا کنگائیں۔ خلیجاں ترگائیں، شریں وڑیا اور پلان وغیرہ درو این چیز ہستاں۔ ترا یقین بکن، ما یہ ماحول توکا ہرچ وڑے، منی جند خوش نہیں۔ وجہ چی ہے؟ وجہ چی ہے کہ مارا یک بزگیں راجے ہا، مارا یک بزگیں قومے ہا، مارا یک لاچاریں قومے ہا۔ اور مئے سکون یہ نہیں کہ ما دا چار مردم نشتگیں، دا پکنک کو شتے، ما خوشیں۔ من دنیگا ہمے سرپد باں کہ منی جندا اوڑے خوشی نہ دیستا کہ من گندگ لوٹاں۔ تئی حالا شرتریں انسان کجام ہے؟ شتریں انسان ہمائیں کہ انسانیت کارا کن اور وتی ہما خواہشاتاں وتی بکشیت۔ وتی خواہشاتاں کشگ مقصد شیں کہ بھئی تو خواہشاتاں کش، دین سرا بھی عمل بکن اور انسانیت خدمت ہاں بکن۔ اور باقی دگہ تمنا خواہشات بلائیں مدار۔ بالکل۔ ٹھیک ہے، تو وتی خواہشات دارے تو پریشان بے۔ ٹھیک ہے نا، وتی ہما کہتی احکامات ہستاں، اگاں من یک مسلمانیاں، منا وتی خواہشات دین مطابق کنگی گا۔ ٹھیک ہے نا، من انسانیت خدمت کنگا، انسانیت تو منا دین گوشگا تو یہ کارا بکن۔ منی کلمہ تقاضے، منی دین تقاضے، منی شریعت تقاضے، یہ کارا بکن۔ اصل انسان ہمائیں دنیا توکا کہ آ وتی احکاماتانی پابندیں اور وتی دنیا اور آخرت فکرا کن۔ ٹھیک ہے نا؟ دنیا تو گوزی۔ کجا حالا گوزی؟ ما نی مسافری ہاں نا۔ ما دا نشت نہ کنا، ما اتکا، منی یک وزٹ ویزا ہے، منی کا موت ایسے کٹی۔ زندگی مثال ہمیں تی وزٹ ویزا ہے۔ یک روچی کٹی۔ ٹھیک ہے نا؟ یہ عیش و عشرت مرچی ما یہ تماشا نہ۔ ٹھیک ہے نا؟ ما شمارا دیما روگے، ما شمارا دوئیں زندگیانی فکر کنگی۔ شر، دگہ ڈنی سوالاں دگہ یکی زیری، پرچہ کہ ڈنی سوال ہمینچو گیشتر سوالاں کہ گوں آہاں گوں تئی ادارہ تعلق نہیں۔ جی۔ درو دگہ رنگی سوالاں آہاں مردم یلہ داں۔ یک آخری سوال ہے، نیاز غلام ہے۔ اوشی تو لبزانک تہا یا وہدے شاعری کتا۔ شاعری چہ ابید دگہ چی تو نبشتہ کتا؟ قصہ، آزمانک یا یہ وڑی چیز؟ بہرحال ما چوک پیسریگیں ہما تئی انٹرو گوشتگا، شاعری منی شوق بیتا۔ اور ما گیشتر نظم اور غزل نبشتہ کتا۔ بلے من شاعری نہ پہمتا۔ شاعری تہر نہ پہمتگاں۔ من بس وتی ہما شوق پدا کہ ما بحیثیت یک لفظ جوڑینتگاں۔ اور تو آ چہ منا شریں وڑیا حوصلہ افزائی رسا، میں شعر گشندیاں گوشتگاں، کتاباں چاپ بیتگاں۔ باقی نظم من جندا نبشتہ نہ ہوتا۔ ہاں، مزاکیہ چیز میں ہستاں، بازیں نبشتہ کتگاں۔ فنکاری ہم کتا، فلم تامر بنا، تامر ہم جوڑ کتا، بلے چی تامر من نہ سمجھتا۔ بس ہما سیٹ دور۔ شوق۔ ہما شوق بیتا۔ ما نوشن کہ پہ ازمکاریا، پہ فنکاریا ما یک بلاہیں نامے کمائتا، یک بلاہیں زہمی جتا۔ میں ہما شوق بیتگا، ماحول بیتا، ہما مطابق ما وتی وہد پاس کتا۔ اچھا، ما گلیں چاروکاں، ما گیشتر شمئے سوال ہنچیں سوال ہاں کہ احساس ویلفیئر آرگنائزیشن ءَ گوں آہاں ہچ وڑیں تعلق نہیں۔ ما وتی جار ءِ توکا اے گوشتگ کہ ہر جستے کہ شما کنے، وتی جستاں احساس ءِ بابت ءَ بکنے۔ بلے گیشتر سنگتاں ما چارتا دگہ سوالاں۔ ہاں، فیس بک لائیو بلے کنن۔ ہاں۔ آ سوالاں شما دگہ ٹیم بچاریں، انشاءاللہ۔ فیس بک لائیو بکنے۔ مسکرائی دیوانے کنے، چا گیشتر مسکرائی سوالاں۔ گڑا آ سوالاں مردم دگہ جاگہ کن، ما گیشتر انی احساس ءِ ما کارگردگی کہ ہستاں، احساس ہما کہ انسانیت ءِ خدمتا کنگا ہیں، سنگت ملا ءِ وڑیں مردمے یا کہ ملا ءِ ہمراہ کہ ہستاں، ما ہما ادارہ ءِ بارہ گیشتر گپ جنیں، ما لوٹیں ادارہ ءِ بارہ گیش اچ گیش مردم سرپدی برسی۔ جی، شمارا اگاں کسی سوالے ہست ملا کت کنتی۔ شمئے ملا انو احساس ءَ چی اڑ ءُ جنجال، مستریں اڑ ءُ جنجال چی ہیں شمئے؟ مئے مستریں اڑ ءُ جنجال کہ ما لوٹیں کہ مئے اڑ ءُ جنجال بابت گپ بکنیں۔ ٹھیک ہے نا؟ مئے مستریں اڑ ءُ جنجال شان کہ قوم مئے ادارہ سرپد بہ بی۔ سپورٹ بکن۔ سپورٹ بکن، سپورٹ چہ علاوہ۔ سرپد بہ بی، سپورٹ بی۔ مطلب چی کہ انچو سرپد بی کہ ما چی کنگا ہیں۔ مرچی یک مریض، یک نادراہ، یک بیماری، اگاں ما بچار 10 مریض یک روچا دزگرگ نبی۔ 10 مریض یک روچا کمک کنگ نبی۔ اور 10 مریض ہمراہداری نبی۔ اگاں ما یک دو مریض راضی کنیں، اگاں یک دو مریض ما گون نہ کپیں، ہمیں مریض کایاں، مطلب سوشل میڈیا یک ترا پرمایا کہ تئی کرا کاں، تو یک سوشل میڈیا یک جاری پرنے کہ بھئی احساس والا یہ وسرت چندہ کنگا ہاں، اے مخلوق کمک کنگا نہ، غریب ہمراہداری کنگا نہ۔ ما دیستگا۔ شما دیستگا۔ مئے گیشتر اڑ ءُ جنجال ہمیش انت کہ اے وڑیں چیزاں بایدیں کہ ابرے ہما مردم گوں مارا رابطہ بکن۔ گڑا آ پدا ما سرپد نہ بی یہ مسئلہ چی ہیں۔ شرے نا۔ اور یہ وڑیں چیز کو وہدے سوشل میڈیا کاں، پدا قوم ہمشنگی زیادہ شیئر کاں۔ اور گیشتر ہمیں چیزا داری کہ بھئی کجا نہ کجا پروپیگنڈا یہ یک منافقتی بندات بی۔ یہ چیزاں کمو مارا درد بی کہ بایدیں قوم یہ چیزاں چہ مارا جست بکن۔ مئے نمبر سوشل بیتگاں۔ ٹھیک ہے نا؟ اے وڑی معاملہ ہے بی، کم از کم ابری مئے ادارہ رابطہ بکن بی، جنید مریض ہے، اتکا شما کرا شما پرچہ علاج نہ کتا؟ وجہ چی ہے؟ گڑا ما یہ سرپدیں بی جنید ما گوشتا، بلے جنید یہ پیما گوشگا ہیں۔ یہ پیما ما شی ہمراہداری کت نہ کنے۔ مارا ہم جست بکنے نا۔ شما صرف جنید گپا مزیر ہے۔ تو یہ بابت باید قوم مارا جست بکن، تصدیق بکن، گڑا مارا ملامت بکن۔ ملا جان، انو تو گوں احساس ادارہ بندوک ہے۔ شما برے برے جار جنے کہ مریض اہتا، مریض واسطہ چندہ کنگی ہے۔ انو ادا ڈنے مردماں اے ڈائریکٹلی وتی چندہ ادارہ سر راہ بدیاں بہتریں یا کہ مریض سر راہ بدیاں بہتریں؟ باز وشیں سوالے عارف جان۔ اصل شیں کہ ما سہ طبقہ ہیں، یکے کمکار، یکے بیمار اور یکے ادارہ۔ ٹھیک ہے نا؟ اگاں یک بیمارے ادارہ دست گپتا، جی۔ احساس دست گپتا، شی علاج کنگا ایں، گڑا بہتر ہمشیں کہ ترا ادارہ کمک کنگی گئے۔ بالکل۔ مریض علاج ادارہ کنگا ایں۔ نی تو مریض ادارہ دست گپتا اور باقی قوم کمک گیشتر ما مریض کرا رواں۔ مریض کرا رواں، باقی مریضاں مارا نگوشی کجا مئے کرا انچو زر اتکا۔ ہاں۔ ہمے مریض علاج پدا کمپلیٹ نبی، مکمل نبی، پدا ہوں سوشل میڈیا بھئی قوم کمک کتا، ہاں۔ علاج نہ کتا۔ علاج نہ کتا۔ اصل اشیں کہ تو وہدے کہ ادارہ کمک کنے، ادارہ تی پیسہ زوال نہ کن۔ ہاں۔ تی پیسہ زوال نبی۔ ہاں۔ انی مریض علاج چنچکے لکھ روپیہ ہیں۔ لکھ ہیں، بالکل۔ مردم راہ دیاں 5 لاکھ۔ 5 لاکھ۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ مردم مریض ءَ دیاں 5 لاکھ، علاج لکھے گئے۔ 4 لاکھ بچت۔ شت۔ نہ بچت۔ شو مریض کا، مریض بری نی چون کم۔ ٹھیک ہے نا؟ وہدے کہ ادارہ، انی ادارہ چون کم؟ ادارہ گوشی بھئی یہ مریض ہیں، اشی علاج لکھ روپیہ ہیں۔ ہاں۔ تو ادارہ لکھ روپیہ پورا کم، سرجم کم۔ ہاں۔ گڑا وتی جارا بند کم۔ دگہ کمک نہ لوٹی۔ 4 لکھ دگہ مریض کار۔ اگاں 4 لکھ ادارہ کرا بباں، گڑا دگہ مریض استان، دگہ غریب استان، دگہ تنگا مردم، ہاں۔ مردم اودا خرچہ کت کن۔ نی کہ مریض کرا رواں، مریض ظاہر ہے کہ 4 لکھ پدا واپس دات نہ کن۔ اگاں واپس بلوٹ نے مالوچی وشی بھئی یہ چونے ادارے کہ مریضاں زراں واپس پچ کرگا ہیں۔ یہ وڑے منی شو واقعہ بیتش میں سرا۔ میں سرا بیتگاں، بلے ما گپاں دیما نیاریں۔ ما مریضاں گلہ نہ کنیں، ما وتی کارا دیما بریں، ما صرف قوما یہ دزبندیا کنیں کہ وتی کمکاں ادارہ بدیے۔ ادارہ شمے بیماراں شریں وڑے علاج کن، ہاں۔ اور اگر زرے پش کپی دگہ غریبی بزگی درد وراں، بالکل۔ چیا کہ مارا دگہ دری کمک گون نہیں۔ شر، ما وتی زراں دیاں ادارہ۔ مثال ہے، مطلب درورے دیاں۔ ما وتی زراں دیاں ادارہ۔ منا ادارہ چطور یقین داں کہ منی زر شریں جاگہ رو خرچ بی؟ بچار تو انی من بیماری حوالہ دے نا، ہاں۔ بیماری حوالہ دے۔ انی انچو آپ سسٹم دیما آئے گا۔ ہاں۔ بور، ٹھیک ہے نا، آئے گا، اے مسیت بندگ بے گئے، یا کہ انچو مریض علاج بے گئے، کمک بے گئے، ہر ماہ یہ ہما ایک ما سوشل کریں۔ دومی شے کہ یہ ویڈیو کلپ بھی جوڑ بھی۔ اور تو اگر 10,000 داتا، اگر 5,000 داتا، تو یہ دلا کہ دلجم بھی کہ منی زر دا خرچ بیتگا۔ بالکل۔ بغیر خرچہ ما یہ کار بیگا، چون بیگا؟ انی چلو ٹھیک ہے، شما زر را دے گا، قوم زر را دے گا، مول لیاقت جائیداد زیر گا۔ مول لیاقت ہمراہ گاڑی زیرگا، ہاں۔ مول لیاقت ادارہ بھی کار کنگا نہیں، ہاں۔ احساس کار کنگا نہیں۔ گڑا یہ مریضانی علاج، یہ آپانی علاج، مطلب یہ بور، یا کہ یہ دسترخوان کا لگتگا، چار دسترخوان آیا، یہ چکش آئے گا۔ تو ہمیں سرپد بھی کہ منی زر شریں جاگہ لگتگا۔ ہاں۔ اور دومی گپ اش کہ تو ادارہ تصدیق بکن۔ تو ملا ہے نا، ادارہ تصدیق بکن۔ ہاں۔ ادارہ بھی شر کار کنگا ہیں۔ ہاں، مثال کے طور شما تو کمک دات کنے، ادارہ شر کار کنگا نہیں، تو کمک دات نہ کنے۔ بالکل۔ شما پدا مردماں مریضاں یا کہ مریض پشت مردماں ڈنی ملکانا، باہرنا، گترا، دبئی، آئی شمارا زر دا کہ منی مریض ہمراہ داری بکنے، یا زر من داتگاں۔ شما پدا یہ چوشیں ثبوتے، چوشیں اسپتالی پرچی چیزے دے کہ ما شما مریض یہ وڑا علاج کو؟ بالکل۔ دومی شے کہ بچار بغیر مئے ادارہ علاجا، بغیر مئے ادارہ بیماراں، تو انی دا نشتگے۔ تئی وتی جندے مریض ہے۔ ہاں۔ تو شے منا فون کنے، یک مثال رابطہ کنے کہ ملا مئے مریض ہے، بلے یہ اودا کراچی نہ زانت۔ اشی زر من دیں، ہاں، اشی پیسے ہم وت را دیاں۔ ہاں۔ تو شما سے بشے دست بگرے، ہاں۔ اشی ہاسپٹل ببرے، اشی ٹیسٹاں بکنے، ہمینچو ہرچا بیت، 40 باں، 50 باں، 60 باں، کچھ چنچو باں۔ دوک منا۔ ہاں۔ گڑا ما تئی مریض دست گریں، ہاں۔ ڈاکٹر بریں۔ آئی ءِ پیشی، مطلب آئی ءِ ٹیسٹاں کنائینے، ہاں۔ اور آئی ءِ دوا درماناں ہم زیریں۔ اور اگاں تئی مطابقا تو شے یہ بھئی کرایہ بدے، کرایہ دے، ما ہما رسید کستاں، آ رسیداں درستاں سرا واٹس ایپ کنے، ارے تئی مریض ءِ پوری علاج ڈاکٹر پیش داشتا، یہ فیس انتے، یہ دوائی انتے، یہ ٹکٹ انتے، یہ ہوٹل رہائش انتے، درست بیتگاں بھئی 30,000۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تو ہمیں 30,000 را دات کنے۔ اگاں تو مئے گوما رابطہ مہ کنے، تئی مریض ءَ تو لکھ روپے بھی را دے۔ کم۔ ٹھیک ہے نا؟ تو لکھ روپے را دے، پدا گوشی انگا کم۔ ہاں۔ بلے تئی مریض ءِ علاج چونکہ 30,000 بھی اوڑے علاج من بلکہ صدانی حسابا کتا مردمانی۔ ہاں۔ ما ہمراہداری کتگاں، پدا بھی من بلوچ راجا دزبندی کناں کہ اگر شمئے وتی جند مریض بہ بی، بالکل شما مارا رابطہ کنو، شما پیسے وت بھی دیے۔ شرے نا، بلے ڈاکٹر ما ہمراہداری کنے تاکہ شمئے زر بہ بچاں اور ہما مطابقہ شمئے زر خرچ باں، ہاں۔ ہما مطابقہ بھی مریض تو زر بدے۔ ایک مریض یہ 20,000 تو یہ لکھ پرچہ دے۔ نہ، بلے مئے ملک مردم نزاناں، استاد فضل جان۔ ہاں۔ ملا جان، ای زانے چہ کراچی ءَ کہ وقتی کایاں، رکشہ والا بغیر، تاں اسپتال ءَ بغیر، تاں کہ نرس ءَ بغیر، درو اشانا اگر ہرچہ 1,000 روپیہ بگائیں، گوشی 2,000۔ اگر گوشی ہرچہ اسپتال ءِ 5,000 ایں، اشرا گوشن 10,000۔ ای بیچارہ ہچ نزان، راہ و رہبند نزان۔ باید کہ ای وڑیں مریضانی ہمراہداری شما بکنی، زراں آئی بلکہ مردم وت داں، بلے شما ہما ہمراہداری، شما ہما یا جبوا گمائی روگ آیگ، آئی من چی بزنیں زرے دا چی بچی، بچی باز بچی۔ ما وتی لائیوان توکا ہم جنگا ہاں اور باقی یہ ساچان ہے چینل ہے توسط ہم ما یہ قوم ء پیغام دیگ لوٹاں کہ وتی مریضاں شمے کہ ما، ہاں، بالکل شما وتی پیسے ہم وت بھی دیے۔ ما شمارا بمائے ثبوت۔ ٹھیک ہے نا؟ یعنی کہ شما پیسہ را دے، میں سرا ما ورے تی مریض علاج نہ کنے، تی دروہیں کاراں برابر کنے، اگر یک روپیہ یہ 19 20 بھی تو مارا جست کت کنے۔ دگہ ملا جستے۔ جی۔ انی شما یکے مثلا دبوجی دسترخوان یا کہ چاتے جتا جاگہ یا بورے جتا، مدد کمکی کتا، فوٹو سیشن کنگا ہے سوشل میڈیا ہے، ظاہر ہم بعض مردم سوال چست کن، شما فوٹو سیشن چیا کنگا ہے، شما یک کرے چیزے دے باید کہ دنیا سرا مزید تو ایشی چطور گوشے کنے شما گپا؟ بچار جنید، تئی سوال باز زبردست ہے، شریں جستے۔ گپ اشیں کہ مئے فلاحی ادارہ، شما بچار مارا سرکار نیمگا چہ کمک رسگا نہیں، مارا دگہ فنڈے رسگا نہیں کہ بغیر سوشل میڈیا مئے کاراں دیما برت بکنیں۔ اور ما ہمیں سرپد باں کہ ہر فلاحی ادارہ یوکا مئے احساس نہیں، بلکہ ہر فلاحی ادارہ تو بچارے آج وہ سوشل میڈیا بندوکاں۔ مرچی اگر ما ایک مریضی ہے ٹیسٹ کشیں دیں، ٹھیک ہے نا، اگر یا ما گولی گریں دیں، یا کہ ما یا آپریشن کنیں، یا کہ ما جاگی دسترخوانے جنیں، ما اشان سوشل یہ وجہ کنیں کہ دومی مردم بچاری بگندی اور یہ نیکیں کارا گوما ہوار ببی۔ شرے نا، بعض مردم ہمیں سرپد بی کہ بھئی تو دست راستہ دے، چپ سرپد مبی۔ ٹھیک ہے نا، ما اور اللہ پاک قرآن توکا یہ ہم گوشی کہ بھئی تو ظاہری ہم صدقہ بکن اور باطنی ہم بکن۔ ظاہری یہ واسطہ بکن کہ دومی مردمہ جذبہ ببی، دومی مردیا نیکی کمائنگے، مطلب راہ پچ ببی۔ اگر مرچی ما سوشل مکتیں، ما یہ چیز دیما میاورتیں نا، سوشل میڈیا میاورتیں نا، یہ مریض، یہ آپ سسٹم، یہ دسترخوان سسٹم اور دگہ بازی اور جنجال ما دیما آورتگاں، آیا چہ پیما مارا کمک رستگا؟ انی یک مریض سوشل میڈیا نیت کا ما شما گندگا نہیں، انا۔ وہدے کہ سوشل میڈیا کہتے ہیں گڑا آئی علاج بھی، آئی واسطہ کمک جم کنگ بھی، وہدے کہ آئی علاج بھی، آئی پدا ما سوشل کنے بھئی یہ مریض بیماری ما یہ دزگے چہ قوم کمک کا شی علاج کو اور یہ شی ویڈیو کلپ میں الحمدللہ برابر ہے۔ تو یہ بابت ہما قوم توکا، ہما مردم کہ نیکیں انسان، انسانیت دوستیں مردماں، خدا دوستیں مردماں، آہاں شوق پیدا بھی کہ ما یہ ادارہ کو ہمگرنچ بہ بے کہ شریں کارے کنگائیں۔ آ وتی ثواب دینتے، مئے فرض بھی کہ ما آ چیزا جوڑ بکنیں، پدا قوم دیما بیاریں کہ یہ کار سرجم بھی۔ باز وش گپ، بالکل ہمیں وڑ۔ مولا جان تئی باز باز منتوار کہ تو وتی قیمتی وہد ءَ وہد کشت و مئے گوما ہمنیاد بیتے و مئے جستانی پسہ داں۔ گلیں چاروکاں، اش ات واجہ ملا لیاقت کہ آ موجودہ وہد ءَ احساس ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر ایں و آئی ءَ ہر جستے ما کتگ ءَ و سوشل میڈیا سنگتاں ہر جستے کہ ہست ءَ ادارہ ءِ بارہ ءَ آ جست ما ملا ءَ چہ کتاں، ملا ءَ وتی جواب داتاں۔ ہمے وڑا ما مرچی مئے دیوان ءِ ایدگہ موجودیں سنگتاں، جنید پنجگوری، عارف لال و نعمت اللہ کاشاپی، شمئے ہم منت ءَ گریں کہ شما وتی قیمتی وہد ءَ وہد کشت و ادا اتک و مئے دیوان ءَ بہر زو۔ جنید، ملا وتی جستانی سرجمیں جواب دا۔ احساس ویلفیئر آرگنائزیشن کہ ہست ایں، اشی بارہ تئی خیال و لیکہ چی اَنت، تو چی گوشگ لوٹ ئے؟ منتوار آں تئی فضل جان اور ملا لیاقت جان ءِ ہم لک منتوار کہ وتی ما لہتے ترندیں جست اتاں، لہتے شریں جست اتاں، مئے ذہن ءَ اتاں، بلکہ دگہ باز مردم ءِ ذہن ءَ ہمے سوال اتاں، تقریباً ما درو کرتاں۔ اور اے سوالاں جوابانی رسگ ءَ چہ بعد ما گوں قوم ءَ گوں براتاں دزبندی کنیں کہ احساس ادارہ ءِ ہمراہداری ءَ بکناں، مدد کمک ءَ بکناں۔ اور احساس چو پچیں کتاب ءِ وڑا بزاں مئے دیما درو ما اے کارکردگی شما دیستگاں اور گپ واجہ ملا لیاقت ولی ءَ شریں وڑے ءَ جواب داتاں۔ اور مارا باز وشی بیت کہ مئے قوم ءِ تہا ملا لیاقت ءِ وڑیں مردمے ہستیں کہ انسانیت ءِ خدمت ءَ کنگا ایں، بلوچ ءِ خدمت ءَ کنگا ایں۔ اور آئی لک منت وار، شمئے دوستانی سلامت بات۔ منتوار جنید تئی باز باز، تئی ہم باز منتوار کہ تو مارا وہد ءَ۔ ہمے وڑا عارف لال، ملا ءِ گپ شما اشکتاں، احساس ءِ بارہ ءَ آئی ءَ وتی سجیں گپ جتاں۔ تو احساس ادارہ ءِ بارہ ءَ اگاں چیزے گوشگ لوٹ ئے؟ باز منتوار استاد فضل حیات کئی تو اے پروگرام ٹاہینت، مرچی مارا گوں ملا ءَ ہم دیوان کرت، ما ملا ءَ را جست و سوال کرت آرا۔ بہرحال منی دل ساری ءَ ہم چہ احساس ءَ مطمئن بوتا، بلے مرچی منی دل سک باز مطمئن بو کہ ملا ءَ وتی سوالانی جواب وشیں وڑے ءَ دا، مارا وشیں وڑے ءَ سرپدی داتے۔ منی نوں گوں قوم ءَ دزبندی ہمیشیں کہ بایدگیں احساس ءِ ہمراہداری بکناں، ملا ءِ ہمراہداری بکناں، ملا ءِ ٹیم ءِ ہمراہداری بکناں۔ اے ہمایانی وا پائدہ مندیں چیزے، اے ہمایانی واسطہ یک شریں راہ دری پچ بوتا۔ مئے دعا انت کہ احساس ہمے وڑا دیما روان بہ بیت، گریب و بے دسترسانی مدد ءَ بکنت اور ما منت ءَ گریں کہ ملا اے وڑیں جہدے کنگا، ملا ءِ جہد ستا کرزی۔ سلامت بات۔ منتواراں استاد عارف لال تئی باز باز۔ ہمے وڑا نعمت اللہ کاشاپی، اگاں تو احساس ءِ بارے ءَ چیزے گوشگ لوٹے۔ باز وشیں گپے بیت کہ مرچی ما اتکیں گوں واجہ لیاقت ولی ءَ ہم دیوان بیتیں، ما تئی لیاقت ولی ءِ باز منت ءَ گریں، واجہ فضل حیات ءِ کہ مارا واجہ وتی سوالانی پسو پہ جوانیں وڑے ءَ دات۔ جی۔ ما امید کنیں کہ مئے قوم، مئے چاروک بایدیں اے ادارہ ءِ مدد ءَ بکننت، ہمراہداری ءَ بکننت۔ ما واجہ ءِ باز منت ءَ گریں۔ سلامت بات ئے، باز باز مہربانی۔ ملا لیاقت، ترا گوں دزبندی، اگاں تو قوم ءَ و راج ءَ چیزے گوشگ لوٹ ئے، کیمرہ توکا گوشت کن ئے۔ سلامت بات ئے شما کل کہ شمے لک منت اور تئی چینل ءِ، خاص کر ساچان ءِ اور مئے سنگتانی کہ شما چوشیں دیوانے اڑ دات، مارا شریں وڑے ءَ جست پرس کو، چوش کہ ما وتی ہما کم علمی ءِ وجہ وتی شمئے جستانی پسہ آور دات نہ کت۔ بہرحال ما کوشش کت کہ شما مطمئن بہ بے اور مئے قوم سرپد بہ بی۔ اور ما کلیں سنگتاں براتاں ملک در ملک اگاں ہمے کلہ ہمے پیغام ءَ چہ ساچان چینل ءِ توسط ءَ شمارا دیگ لوٹیں کہ گوں ادارہ وتی کہ ہمراہداری بکنے۔ بایدیں کہ ادارہ کہ ما شما تپاک بیں، گوں ادارہ ہمراہداری کنیں، ادارہ شریں وڑیا، جوانیں وڑیا وتی کاراں دیما براں۔ اور ما خاص کر خلیج ءِ سنگتانی اگاں بحرین بہ بی، یا کہ امارات بہ بی، یا کہ عمان سنگت بہ باں، اور یا کہ قطر ءَ بہ باں، کجام سنگت ہستاں، آہانی ما لک منت واریں کہ مئے گوما ہمراہداری کنگاں اور مئے گوما ہم کوپگاں، مدام مارا دلبڈی دیاں اور ما جہد کنیں کہ ما شما ہمے پیما مدام یک جاگہ بہ بیں، تفاق بیں، وتی کارا دیما بہ بریں۔ شما ہر کجا ئے مدامی سلامت بات ئے۔ مہربانی۔ مہربانی۔ منتوار شما درستانی، منتوار جنید، عارف، نعمت اللہ، شما باز منتوار۔ گلیں چاروکاں، اش ات احساس ءِ کارمستر واجہ ملا لیاقت ولی صاحب کہ آئی ءَ شمئے جستانی پسہ شریں وڑی ءَ دا۔ و ما امیت کنیں کہ مرچیگیں مئے نیاد شمارا وش بی و اگاں زندگی بی دیمتر ہم ما پہ شما ہمے وڑیں دیوان دیما کاریں۔ و ما گوں شما دزبندی کناں، انچو کہ سنگتاں گپ جا، انچو کہ ملا لیاقت ءَ گپ جا کہ ہر ہما فلاحی ادارہ آ احساس بہ بی یا کہ ایدگہ فلاحی ادارہ بہ باں، آہانی شریں وڑیا مدد و کمک ءَ بکنے، اگاں شما کت کنے۔ و ما چہ ہمدا وتی اے دیوان ءَ آسر کنیں و چہ شمارا اجازت لوٹیں۔ و چو مدامی وڑا ما گوشیں کہ ساچان ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنے۔ منتوار۔